بزوجة بتاعه إلا أنا ما عندي مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا أنا ما عندي مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ يا ابني استهدى، يا ابني استهدى بالراحة. هتتزوج يا أخي، يا سلام يا أخي. أي زول عرس من بدري إلا أنا بدي في عمري. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ يا ابني هتتزوج الله. شنو يا استهدى بالله بالراحة. هتتزوج. مرة كان عجبتني بنية أمه قال شيلة شوية. يوم مشيت كلمت أبوها خاله قال البيت غضبه. بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ يا أخي عيب ما تبكي الله. هتتزوج إن شاء الله. كل زول بمبادئ سليمة عنده شعور ومبادئ وقيمة. داير يشوف أولاده معه يعمل أسرة. دي حاجة عظيمة إلا أنا. ليه بس كده بس كده كل بس؟ زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ ما تتجرس يا أخي. يا أخي المسائل دي يا ابني ما تقولي في أغاني. أصحابي كان عنده العربية وناس السيرة قريب ل100. أي بصيلة وربومية والفنان مليون وشوية. أصحابي كان يساعدني شوية. أصحابي قال ما عنده قضية. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ لا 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 يا استهدى. يا هتتزوج. أختي قال أعمل عزومة. عمي قال ما فيش عزومة. أمي قال أعمل قدومة. أبا قال ما فيش قدومة. كل زول دخل قدومة. لما جا زول عرس فتومة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ بعطيك أنا بعطيك. شنو؟ أختي قال أعمل عزومة. عمي قال ما فيش عزومة. أبا قال نعمل قدومة. عمي قال ما فيش قدومة. كل زول دخل قدومة. لما جا زول عرس فتومة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ لا لا بالراحة. أنا علي ثلج والمعجون. أقصد المأذون. ما يا أخي عليك الله. استهدى بالله يا أخي. المسائل دي كلها بتتحل. كل زول بزوجة بتاعه إلا أنا ما عندي مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه إلا ده ما عنده مرة. ليه بس كده بس كده بس؟ كل زول بزوجة بتاعه